بسم الله الرحمن الرحیم. سلام علیکم. انصافعلی هدایت برنامهٔ 113م مهندسی جهل رو با یک کتاب دیگری به زبان ترکی در کتاب خطی تاریخی دست‌نوشتهٔ قدیمی به زبان ترکی رو آغاز می‌کنم. مثل هر دفعه می‌ریم کتاب‌هایی رو که قبلاً دانلود کردیم، حالا احتمالاً 70 جلسهٔ قبل اینها رو دانلود کردیم، اینها رو ببینیم. علم بدیع رو دیروز خوندیم، علم حقایق رو امروز باز بکنیم، ببینیم این حقایق چی هست که این در گذشته ازش به عنوان علم یاد می‌کردن. اول چیز، مثل هر روز، بریم یه نگاهی به فیزیک و جسم مادی کتاب بندازیم، ببینیم که در چه وضعیتی است. می‌بینیم که این کتاب، این چیزی که الان دست ما هستش، چرمی نبوده، یک جلد کاغذی، نه کاغذی بگیم، مقوایی داشته، منتها قبلاً کارتون بهش می‌گفتن، نه مقوا به این امروز که اینجوری می‌گن. بعد روش نقاشی، حالا این نوع نقاشی برای اولین بار دارم می‌بینم. در مورد نقاشی عثمانی یه چیزی بگم که الان در بعضی از کشورها این نقاشی عثمانی، دورهٔ عثمانی، یه مقدار توسعه داده شده و حالا تنها روی کاغذ نمیاد، روی بسیاری از آلات و ادوات، لباس‌ها و پوشاک هم این رو می‌ذارن و خیلی چیز شده. من دیروز یکی رو دیدم با کامپیوتر روی آب رنگ روغن رو می‌زنه، می‌پاشه و بعد مثلاً کلاه یا لیوان یا هر چیز دیگری رو، حتی دیدم ماشین رو داخل این می‌ذارن و این رنگی که مورد نظرشون هست روی اون می‌چسبه و خب، یه ظرافت خاصی داره البته. خب، کتاب تقریباً یه مقدار آسیب دیده، حاشیه‌هاشو می‌بینیم، نگاه کنید، حاشیه‌ها کاملاً کتاب از بین رفته. این شیرازهٔ کتاب رو اگه دقت بکنید پاره شده و احتمالاً چند صفحه از این کتاب از بین رفته. حالا برای نوشته‌ها برمیگردیم. صفحهٔ بعدی اسم کتاب اینها رو می‌بینیم. کتاب در دو طرفش، حداقل می‌تونیم بگیم در دو طرفش جا برای چیزنویسی هستش. خط‌ها خیلی به هم نزدیکه ولی کلمات از هم جداست. تا اینجایی که در این دو صفحه می‌بینم، برای من زیباست چون من می‌تونم این رو بخونم. همینطور هستش بعضی از کلمات رو مثل فصل که در اینجا می‌بینیم یا در اینجا می‌بینیم با رنگ بزرگتری و کلفتری نوشته تا نشون بده که پاراگراف قبلی تمام شده، پاراگراف جدید شروع می‌شه. همچنین بعضی از کلمات رو می‌بینم که انگار صداگذاری کردن، نه، صداگذاری نیست، علائم اعراب‌گذاری یا صداگذاری یا استاندارد، من بهش می‌گم استاندارد، نکردن. قبلاً در کتاب‌های قبلی اون کلمات رو با رنگ قرمز می‌نوشتن و روش خط می‌کشیدن بعضی از کلمات رو، ولی اینجا می‌بینیم که اون کلمات مورد نظر رو با همین قلم ولی درشت‌تر نوشتن و روش هم خط کشیدن یا روی کلمات دیگری خط کشیدن. این نشون می‌ده که یا این کتاب شرح یک کتاب دیگریه یا اینکه این لغات یا این جمله‌هایی که روش خط کشیدن خیلی مهمه، می‌خواد اینها رو توضیح بده. در هر حال همینه. کتاب همینطور که می‌بینید دوباره در حاشیه‌ها آسیب دیده. این کتاب رو اسمش گذاشتن علم حقایق که در 1180 قمری در 118 صفحه نوشته شده که ما در PDF 59 صفحه می‌بینیم. حالا اینجا با یک نوع نمودار مواجهیم که جنوب، شرق، مشرق. اینجا من نمی‌دونم این باید چه شکلی خونده بشه. این جنوب، اینجا مشرق، اینجا شرق. نه، این شرق نیست. حالا اینو اگر بعداً اومدیم بهش چیز می‌کنیم، اینجا رو می‌خونیم ببینیم که این چی هستش. این چیز جالبی باشه. صفحه 11 هست، این اگر یادم بمونه. حالا حاشیه‌نویسی رو هم که می‌بینید اینجا در صفحه بعد، حاشیه‌نویسی بسیار زیادی در اینجا می‌بینیم. جالبه، یک کلمه کبریت هم اونجا خوندم که حالا بعداً برمی‌گردیم و می‌بینیم که چی هست. خب، من همینطور ادامه می‌دم. قلم‌ها همون قلم هست، خط همون خطه، ادامه پیدا می‌کنه و سبکش هم همونه. یه مقدار اون بالا، فاصله‌ای که در بالا برای حاشیه‌نویسی می‌ذاشت کم شده، در پایین همون مونده، ولی در همون بالا هم باز حاشیه‌نویسی انجام گرفته. اینجا کتاب تمام می‌شه، صفحه 25، یعنی 50 کتاب، 50 کتاب، 25 PDF. این کتاب تمام می‌شه. حالا بعداً برمی‌گردیم اینو می‌خونیم. یکی دو صفحه بعد یک کتاب دیگری، اسمش کتاب منبع الادب، البته منبع اولادب. من اینو اولادب، این چی هستش؟ حالا اینو بعداً بخونیم ببینیم این چی هست. منبع الادب اولاجاقدی. منبع الادب. این یه ترجمه‌ای از عربی هستش، ولی حالا اینجوری نوشته که الادب، الادب رو الادب، برای اینکه منبع الادب هستش، اونجوری نوشته. باز با بسم الله شروع کرده، با همون قدم، با همون قلم، با همون سطح، فاصله سطرها و با همون فاصله بین کلمات، با همون اینکه کلمات رو بزرگ درشت بنویسه و روش خط بکشه لازم باشه، با همون ادامه می‌ده. سبکش همون سبک کتاب قبلی، سبکش همون سبک کتاب قبلی هستش، ولی متاسفانه اینجا می‌بینیم که آب هم وارد کتاب شده و اینجا می‌بینیم یه چیزی مایعی، حالا هر چی بوده، احتمالاً، احتمال می‌دم که مثلاً قطره شمع بوده باشه، ریخته، احتمال می‌دم، حالا نمی‌دونم، اینجا افتاده که این طرف، اینجا و اینجا، حالا این دو قسمت رو خیلی تأثیرش زیاد بوده. احتمال می‌دم این کلمه اینجا که افتاده، اینجا عکسش افتاده، ولی اینجا از پشتم اینجا رو می‌بینیم. این پشت صفحه است. صفحه رو که ورق می‌زنیم، اون طرفش هم عین همونه و اینجا نقاشیش افتاده. البته حاشیه‌ها می‌بینیم که خیلی آسیب دیده، ولی یه تکنولوژی به کمک ما اومده و این کتاب‌ها رو می‌تونیم برای نسل‌های بعدی هم نگه داریم. دومین کتاب رو هم حالا اینجا نشون می‌ده که یه پارگی در شیرازه کتاب بوده که چسب زدن، نوار چسب بوده، چسبوندن و اینجا یک متنی رو که خیلی بلندتر هستش دوباره با قلم سیاه خط کشیده. اینجا می‌بینیم که شیرازه، اون نخی که شیرازه رو دوخته بودن پاره شده و اینا گره زدن. این هم یه چیزی هستش که در مورد، البته به نظر من کتاب‌های قدیمی خیلی بهتر بودن. حالا خب دوستان، که این دومین کتاب هم اینجا تموم می‌شه و جلد کتاب. برمی‌گردیم اول صفحه ببینیم که ما چه خوندیم. با اینکه تلاش کردم کوتاه بگم، بازم حدود 9 دقیقه زمان برده. خب، برمی‌گردیم کتاب رو ببینیم اینجا با چه چیزی روبروستیم. هذا کتاب علم حقایق. اسم کتاب چیه؟ این دو تا کتاب هست، یعنی دو تا رساله در یک مجلد جا گرفته یا در یک جلد جا گرفته. این دو تا کتاب یا دو تا رساله، یکی اولیش هست هذا کتاب علم حقایق، این کتاب علم حقایق هستش. هذا کتاب علم حقایق، بو کتاب الحاج عبدالله افرنده، 1404. این 46 سال، 42 سال پیش، اگر اینجوری باشه، درست باشه، این 42 سال پیش. ولی اینجا رو ببینیم چی نوشته. حالا بو کتاب الحاج عبدالله افرزاده، این افزنیده، اینجا افرززاده، الید المصطفی، حالا افتتاحنده اوغلی، نه، این السید مصطفی اختارده اوغلو. این یه چیزی که نمی‌تونم بگم. اختصاده اوغلو حسیندیر. اینو نمی‌تونم بخونم. 1246. اینجا با دو تا تاریخ مواجه هستیم. این عبدالله افرزاده که از سید مصطفی اختصانده اوغلو، حالا این چی هستش نمی‌دونم. حسینه آخزینده‌دیر. این کتاب به هر حال در تاریخ 1244، یعنی حدود 202 سال پیش در دست این آقا بوده. این آقا، این حاجی عبدالله افزنده یا فکر می‌کنم افزنده یا افزنیله، این هم در 1404 این کتاب رو خریده. اینجا با یه تاریخ دیگری هم مواجه هستیم، 1240، نه، همین تاریخ بالا رو اینجا دوباره نوشته. این سنه هستش، این پایین هم سنه نوشته. امانت اولان کیتابلار بیانه، شیخ بدرالدین اوغلو. اینا کیتابلارها رو آوردن. امانت اولان کیتابلار بیاندیر، حالا یه بیان. اینها این کتاب رو به امانت گرفتن. شیخ بدرالدین اوغلو، نوری افندی، نوری افندیده رمضان الچیچی، احتمالاً، نه، این نیست، این یک عدد. اینا هر کدوم یک عدد از این کتاب رو گرفتن بردن. حالا اینجا یه فردی هستش، من نمی‌تونم دقیقاً بخونم، ولی به نظر میاد که تبستیمی خورداده، فرداده، یه چنین چیزی. نوری افسد، طریقت، اینها هم یک دونه گرفتن. حالا این امینده، این چی، ملا امی نلا یا ندا، یه چنین چیزی. ملا احمد اطلالی، اینا هم عدد یه دونه هر کدوم گرفتن. حالا دوباره ادامه داره ظاهراً. خواجه دوش، حالا هر چی هست، مختومی حافظ، علی صغیر، ارتفاع رساله، قره خواجه دامادی، قره خواجه دامادی. این ارتفاع رساله نمی‌دونم این یعنی چی. قره خواجه دامادی، حافظ، چی چی، اینا هم همینطور. سفرلی، حافظ توفیق یا سنگرلی، سونگورلی حافظ توفیق، ارتفاع تحتین، عدد، حالا اینجا یه چیز دیگه هستش. اینا چیزای مفیدیه که بدونیم چه کسایی، حالا اگه اینها رو بریم بخونیم، ببینیم اینا چه شخصیت‌هایی هستن که این رو خوندن. قبر سجاد دیه دو جیلرده علی عثمانه. حالا اینجا رو دیگه نمی‌تونم بخونم. خزانه در فکر عدد بدونه. حالا اینجا هم یه چنین چیزی. این کتاب در کجا؟ سلیمانیه کتابخانه‌سی نگهداری می‌شه. بریم اول کتاب رو بخونیم. هذا کتاب علم حقایق، هذا کتاب علم حقایق دوباره. الحاج عبدالله افندی‌نین. این رو یا کتاب رو احتمالاً این نوشته. احتمال می‌دم. احتمالم هستش که به سفارش این نوشته شده باشه، برای همین با همین خطی که کتاب رو نوشتن اینجا اومدن. بسم الله الرحمن الرحیم. الحمدلله. حالا روش خط کشیده، اینو احتمالاً داره توضیح می‌ده. الحمدلله رب العالمین، ویرگول، والصلاة والسلام، ویرگول، علی اسعد الخلق محمد، خط تیره، و آله و صحبه اجمعین. اما بعد، اما رم بالاش خط کشیده، بعد ویرگول. حالا برای اولین بار در این کتاب می‌بینیم که اگر این کتاب حدود 250 سال پیش نوشته شده باشه، ادبیات ترکی به جایی رسیده بوده که می‌تونسته نقطه و ویرگول رو تشخیص بده و به کار ببره. یعنی ضرورت کاربرد ویرگول و نقطه و اینجور چیزا رو دریافته بوده و می‌تونسته ازش استفاده. اما بعد، محب العلماء و خادم الفقراء یازیجی اوغلو احمد بیجان رحمة الله علیهما. احمد بیجان، یازیجی اوغلو، اسمش اینه. اسم پدرش یازیجیه. یازیجی اوغلو احمد بیجان. احمد بیجان اسم کسیه که این کتاب رو نوشته. محب العلماء و خادم الفقراء، یازیجی اوغلو احمد بیجان رحمة الله علیهما سبب تحریر رساله اولدو. احتمالاً سبب تحریر رساله، یعنی حالا یه ببینیم چی گفته دیگه. گفته که، ببینیم، اولدور کی، بیر گون مطالعه مصنوعات ائدرکن، مطالعهٔ مصنوعات ائدرکن غریب گؤیلومه بو دوشدو. غریب گؤیلومه، بیچاره مثل ما غریب بوده، از وطن آواره شده بوده. غریب گؤیلومه بو دوشدو کی، عالمده بعضی عجایبه‌سینی جمع ائیله‌یم. اسکندر زامانیندا جهانین حکیملری جمع اولوب، ارسطودن تا عرشدن هم، این عرشدن تا فرشه وارینجا نه دینلی غرایب، نه دگلی غرایب عالم وار ایسه بیان ائتمیشلر ایدی. این کتاب رو، یک کتابی دقیقاً شبیه این قبلاً خوندیم. من ذهنم این جمله‌ها، این بالا نه. از اینجا که گفت که تحریر رساله اولدو کی، بو گون مطالعه، اینجا نه، از اینجا. گؤیلومه بو دوشدو. از اینجا به بعد تقریباً عالمده بعضی عجایبه‌سینی جمع ائیله‌یم. اسکندر زامانیندا جهانین حکیملری جمع اولوب، عرشدن تا فرشه وارینجا نه دگلی غرایب عالم وار ایسه بیان ائتمیشلر ایدی. اما بو کیتاب عربجه اولماغان بیزیم ولایتیمیز اکتلری، ولایتیمیز، این اکتلر چی می‌شه؟ بیزیم ولایتیمیز اکتلری قاعده اینه فایده، اکتلری فایده ائده‌مزلر. خب، حالا از اینجا متوجه این، اینجوری که می‌نویسه، این د هستش، دهه. پس این بالا یکی دو جا که ما اشتباه خوندیم احتمالاً. نه، این بالا نبوده، نخوندیم. اون اول کتاب بود. اینجا، این بالا، حالا می‌تونیم اینجا بفهمیم که اونها دهه بوده. فایده ائده‌مزلر. ایندی شیخیم، شیخش کی هست؟ حالا این بنده خدا، شیخیم سلطان المشایخ، قطب المحققین، حاجی میر امین، حاجی میر امین اوغلو. حاجی میر امک هم می‌تونیم بخونیم البته. نمی‌دونم این حالا طرز خوندنش چی می‌شه. این حاجی میر امک یا امین اوغلو همتینده بو کیتابی بیر یئره جمع ائتدیم. حالا یک کسی حمایت مالی کرده. شیخیم سلطان المشایخ. حالا یه درویشی، یه جایی بوده که اونجا یه زاویه بوده، یه درویشخانه بوده، هر جایی بوده، این تحت حمایت این سلطان المشایخ، قطب المحققین، حاجی میر امین اوغلو همتینده بو کیتابی بیر یئره جمع ائتدیم. امید واردیر کی، اوقونه، اوخویالار، اوقونه، خوانده بشه و بیجان دعادن اونوتمایالار و بیجانه. بیجان اسم خودشه دیگه. اون بالا گفت که یازیجی اوغلو احمد بیجان. و بیجان دعادن اونوتمایالار، فراموش نکنن. ان‌شاءالله تعالی. بیلمک گرکدیر کی، مجرد عالمه گؤزله نظر ائتمک کمال دئییلدیر. با همین چشم به دنیا نگاه کردن مهم نیست، کمال نیست، زیرا که حیوان دخی گؤزله نظر ائتمکده‌دیر. این کتاب رو قبلاً من این بخش‌ها رو خاطرم میاد که عین همین جمله‌ها رو خوندم. اینسانلا برابردیر مراد محسوساته نظر ائتمکده فیکیردیر. به این چیزایی که داریم نگاه می‌کنیم، محسوسات، می‌تونیم حس بکنیمش، لمس بکنیمش، میگه اینها، قصد از اینکه اینها رو می‌بینی اینه که فکر مهمه، فکری بیاد. بو علم حقایق بیلمک سبب لذات دنیوی و تمنتات اخروی‌دیر. تمنیات باید باشه، نقطه بالا افتاده. من فکر کنم این هستش، تمنیات اخرویه‌دیر. و هنرلر حاصل اولماز الا شول کیمسه معقولاتیدن، محسوساتیدن خبردار اولا، خبردار اولا. بو کیتابی کلیبولین دوزدوم. بو کیتابی کلیبولین دوزدوم. عین همین جمله همون کتاب قبلیه، شاید همون کتاب قبلیه. شول زماندا کی سلطان غازی محمد خان استانبولی فتح ائدیب. سلطان محمد غازی، همون کسی که، ببینید، استانبول رو فتح کرد، در اون زمان این کتاب رو نوشته. از فتح استانبول الان 500 سال گذشت، یه چند روز قبل گذشت. حالا بذارید اینو گوگل بکنیم، یه اطلاعی از اون در بیاریم. بذارید چقدر همین؟ ببینیم که تاریخ فتح استانبول. این اسمش هم استانبوله، ولی خب در می 29، 1453. الان حالا ماشین حساب رو هم باز بکنیم، اینجا هست. این 2025 هست. اگر ازش 1453 را منها بکنیم، 572 سال پیش میگه که این تاریخ فتح استانبول هستش. اینجا ببینیم چی نوشته خود این ویکی‌پدیای فارسی. اینجا که حالا میگه برای تاییدش، استانبول به ترکی استانیولی. یه چنین چیزی نیست، استانیولی نیست یا استانبولی نیست. ها، استانبولی. نام پیشین قسطنطنیه، عربی شده واژه یونانی قسطنطینوپولیس، به معنای شهر قسطنطین، بزرگترین شهر پرجمعیت کشور ترکیه و مرکز فرهنگی اقتصادی این کشور است. جمعیت این شهر در آمار سال 2024 حدود 18,867,724 نفر گزارش شده است. استانبول دومین کلانشهر بزرگ خاورمیانه پس از قاهره محسوب می‌شود. الله الله، قاهره یعنی از این بزرگتره. الله. همچنین این شهر بزرگترین کلانشهر اروپا پس از مسکو است. این شهر در کنار تنگه بوسفور در، حالا اینجا رو ولش بکنیم، ببینید تاریخش، نامش هم که هیچی، تاریخش هم که هیچی. القاب استانبول در دوره عثمانی، اینها دارالسعادت، دار عالیه، دار قرمز، قرمز. حالا این قرمز که نمیشه، آل قاپی. اینم آل نیست، نمی‌دونم چرا اینجا گفتن آل قاپی. عالی قاپی‌دیر. این آل قاپی، به جای اینکه بجن، این اشتباه نوشتن کلاً. پایتخت. اسامی قدیم استانبول هم که هیچی. بیایم ببینیم اینجا جمعیت، دوران باستان، دوره بیزانس، امپراتوری میشه، در 29 ماه مه 1453 سلطان محمد دوم فاتح، سلطان محمد فاتح مشهوره. بعد از 53 روز محاصره در حالی وارد قسطنطنیه شد که توپ او یک حفره بسیار عظیم و بزرگی را در دیوار قسطنطنیه ایجاد کرد. خب دیگه از اینجا به بعد رو نخونیم. همین که بدونیم 572 سال پیش استانبول رو فتح کردن. حالا این چی گفت؟ گفتش که شول زمانیده، در این زمانی که سلطان غازی محمد خان استانبولی فتح ائدیب آلدی، بیلمک گرکیر کی، تاریخ 857-جی ایلینده ایدی. خب، در چه تاریخی اون این کار رو انجام کرده؟ 857. حالا اگه برگردیم اینجا، 857 رو از میلادی رو پاک کنیم، 857، حالا minus می‌کنیم، 1446، 589 سال. یه مقدار تفاوت هست در بین اینها. علتش چیه؟ برای اینکه ما قمری حساب می‌کنیم. ماه قمری، سال قمری 10 روز کوچیکتر از سال شمسیه و خب هر 10 سال، هر 30 سال یا 36 سال، یک سال به سال قمری، اگر به سال شمسی کوچکتر می‌شه نسبت به سال شمسی، چون که سال 336 روز باشه یا 66 روز، حالا قاطی کردم همه چیز رو. هر 10 سال باید فرض بگیریم و بگیم که کوچکتر می‌شه. این تفاوت به خاطر اینه، زیادتر دیده می‌شه، شمسی زیادتر دیده می‌شه، خب، ببخشید، قمری زیادتر دیده می‌شه. خب، گرکیر تاریخ 857-جی ییلیندا ایدی. عجب دئییر، عجب دئییر، اهل حکمته بیر خیرته دیرلر، انسان، بیر خیرته دیرلر، انسانه عارض اولور. من فکر می‌کنم این حیرته، خیرت نوشته. عجب دئییر، اهل حکمته بیر حیرت دیرلر حاضر، انسانه عارض اولور. یه حیرتی به انسان، به اون چیزی که بهش می‌گن حیرت، به اون انسان دست می‌ده. بیر نسنه‌نین تأثیرینین کیفیتین بیلمه‌دیگی اوچون ایندی اول شول، او شول عالمین اوغلونا، اوللیگینه و یا، و یو جالکینه، حالا اینجا بیا، و یوجالینه، و یوجالیگینه نظر ائیله و دخی گؤکلر کیم دؤنور حرکتلرین اختلافینه نظر ائیله کیم دیر کیمی‌دیر. دگریز کیمی‌دیر. حالا این دگریز کی می‌شه؟ دگریز کیمی‌دیر. یعنی احتمالاً در حال تغییره. یه چنین چیزی می‌خونم. دگر. کیمی حمایل کیمی‌دیر و کیمی طولاب کیمی‌دیر. بعضی‌ها مثل حمایلن که به گردن می‌آویزن، طولاب رو هم نمی‌دونم چه چیه. و فلک لهوندور کسر توردوغونا نظر ائیله و دخی ییلدیزلارا نظر ائیله کیم هر بیرینین مشرقلری و مغربلری نئجه مختلفدیر. اوقات عالم مختلف اولماقلا منازل محتبده به حسب مقید نئجه سیر ائدرلر و برخی گؤکلر صورتینه نظر ائیله کیم، کیمی قیزیل، کیمی آغ و کیمی آلتون و کیمی گوموش و کیمی یاقوت و کیمی انجو صورتینده و دخی شیمشک یا شیمسک. حالا اینجا من شمشک بخونم بهتر سر در میارم تا شمسون. شمسون دؤردونجو، شمس خورشید. شمسون دؤردونجو گؤیون گؤکلره سیرینه نظر ائیله‌دیک. 28 یئریدیجی سیر ائدیب، سیر ائدیب. یئریدیجی سیر ائدیب یئرینه. حالا این کتاب رو قبلاً خوندیم. به نظرم میاد که من این کتاب رو قبلاً خوندم، نیازی به اینکه اینو ادامه بدم نداره. فقط بریم، تاریخ‌ها رو هم دیده بودیم، بریم صفحهٔ 20 و چند بود که اون کتاب رو، 21 فکر کنم، اون کتاب رو دیدیم که اولی تموم می‌شد، دومی رو ببینیم که اون چی هست. خب، اینجا 25. این رو دوباره بزرگش بکنیم که بتونیم اینو بخونیم و ببینیم که این چی می‌شه. عقرب یئر جاناوارلاریندان، عقرب یئر جاناوارلاریندان، عقربدن مراد و ملوث جانور یوخدور. عقربدن مردار، مردار و ملوث، یا ملوث باید باشه. جانور یوخدور. بیر جانورلرین، یئر جانورلرینین هر کیم اوغراسا، البته سوغرا بلانی سوغار. یئر جانورلریندن هر کیم اوغراسا، البته سوغار. سوغار یعنی نیش می‌زنه. نیش فرو می‌کنه. سوخماق فرو کردنه. سوغار یعنی فرو می‌کنه، یعنی نیششو در اون هر حیوان جانداری که به این عقرب نزدیک بشه می‌زنه. بلانی سوغاجاق، ییلانی سوغاجاق، حتی مار رو هم می‌زنه، نیش می‌زنه. قاجار. ییلانی سوغاجاق قاجار. به محض اینکه مار رو نیش بزنه، فرار می‌کنه. اگر عقرب یئتیب اؤلدورولسه، کندی نسنه اؤلمز. اگر عقرب یئتیب اؤلدورولسه، کندیسینه اؤلمز. اگر توتمازسا، کندی هلاک اولور. حالا اینو متوجه نمی‌شم که یعنی چی، باید برسن، این اگه چیز باشه، عقرب یئتیب اؤلدورولسه، کندیسینه اؤلمز. یعنی خود به خود نمی‌میره اگه نکشنش. یه چنین چیزی، اگر توتمازسا، حالا اگه، کندی هلاک اولور، خودش هلاک می‌شه. عجب بودور کی، گؤزلری قرنینده‌دیر. این چشماش تو شکمشه. حالا نمی‌دونم چرا اینجور گفته. انگلسه آنینلا ادقندین، اؤرگندین. آنینلا اؤرگندین، آنلاری، حالا می‌گه اینها رو یاد گرفتی. قارنیندادیر، آنلسه اؤرگندین. اونها رو یاد گرفتی. فکر کنم اینجوری می‌خواد. آنلا فهمیدی، این می‌تونه بشه. آنلا اؤرگندین، یعنی یاد گرفتی. آنلاری ای طالب، اونها رو یاد گرفتی ای طالب. اسرار الهی بیلمک گرکدیر. اسرار الهی رو یاد گرفتن لازمه که یفعل الله ما یشاء و یحکم ما یرید. حق تعالی نه دیلرسه، دیله‌مک، آرزو کردن، اراده کردن، ایشلر و نئجه دیلرسه حکم ائدر. کیمسه آنا حکم ائده‌مز. آنا معارض اولاماز. لا یسأل عما یفعل و هم یسألون. اگر بیر کیشی‌نین عؤمرو نوح عؤمرونده آرتیق اولسا، جمیع عؤمرونو حق تعالی‌نین مصنوعاتین فیکری ایله کئچیرسه، هنوز حق تعالی‌نین قدرتی قدرتی درزیندن، من اینو درک می‌کنم، درکیندن بیر قطره یازماز ایمدی. حق تعالی رحمت ائیله‌سین بو عجایب مخلوقات دوزون یازیجی اوغلو احمد بیجان. کیتاب رو این نوشته. تمت الکتاب بعون الله الملک الوهاب. ماه شعبان. حالا این کتاب رو چه سالی نوشته؟ این دیگه مشخص، ببینیم چی نوشته. ماه شعبان شریف فی یوم الاثنین وقت العصر. سنه‌ی 86 و مائة و الف. سال 1126. ثمانین، 86 می‌شه پس اون وقت. ولی اینجا 28ه. من اینو، نه، این احتمالاً این، من اینو تسعه خوندم، ولی این تسعه نیست. تسعه احتمالاً باشه. احتمالاً تسعه. پس سنه‌ی 89 و مائة و الف. ثمانین می‌شه 20، الف، مائه می‌شه 100، الف می‌شه 1000، 1100 و 28. این احتمالاً همینه که اینجا اومده، 28ش اینجا نوشته، بقیه رو ننوشته. خب، این کتاب رو پس، حالا اگر برگردیم اینجا، تاریخش رو می‌تونیم الان به تاریخ قمری در بیاریم. 1128، 1446. این کتاب حدود 316 سال پیش نوشته شده توسط مرحوم، خدا رحمتش بکنه، این کتاب. بریم کتاب بعدی ببینیم که این کتاب بعدی چی می‌شه. کتاب منبع الادب. ببینیم این چی هست، این در چه موردی هستش. احتمالاً بتونیم این رو، به نظر من چیز مهمی هست این کتاب. بسم الله الرحمن الرحیم. حمد بی‌قیاس اول خالق جن و اناسه، اولسون کی سودن، حالا نون رو اینجوری نوشته، الان باید اینو یاد بگیرم. سودن انسان یارادیب، عقل وئردی و جمیع حیواناتیدن اشرف و افضل یاراتدی. و شکری بی‌نهایت اول عالم الغیب و شهادته اولسون کیم عالمین بقاسینا انسان بقاسین و انسان بقاسینا ارکک و دیشی آراسیندا جمعیت اولوب. جمعیت اینجا، دوستان، نه اینکه چیز باشه، به معنی نفرات انسان، نه، جمعیت اینجا به معنی اینکه به هم نزدیک شدن، جمع شدن، یکی شدن. اینجا جمع شدنه. ارکک و دیشی آراسیندا بین اینها اختلاف نشد، اینها به هم نزدیک شدن. حالا می‌گه یعنی زن و شوهر شدن. ارکک و دیشی آراسیندا، دیشی یعنی ماده، ارکک هم یعنی نر، به فارسی ترجمه بکنیم مثلاً. ارکک و دیشی آراسیندا جمعیت اولوب، اولاد وجودا گلدی. حالا بچه، اینها به هم نزدیک شدن، رابطه ایجاد شد. حالا عشق نمیاره دیگه، خیلی مادی نگاه می‌کنه، نمی‌گه که در بین اینها عشق وجود اومد. من اخیراً می‌خواستم چپ دستی رو آغاز بکنم که می‌گن خیلی مهمه انسان‌ها اینو چیز بکنن. داشتم اینو می‌نوشتم، گفتم چی بنویسم موضوع رو، سر کار هم بودم، هر از وقتی چند وقتی می‌تونستم یه چند ثانیه وقت بذارم در مورد عشق یه مطلب نوشتم. حالا چون هم از چپ به راست نوشتم، هم با دست چپ نوشتم که کلمات خونده نمی‌شه، الان خیلی پشیمونم که اون مطلب رو اونجا نوشتم. اونجا در مورد عشق یه مطلب رو نوشتم که انسان‌ها چطور شده و چرا از عشق دوری کردن، از عشق واقعی، و این یواش یواش تو زندگی داره هی گسترده می‌شه، انسان‌ها مادی‌تر می‌شن، خیلی اون حالت معنوی و عشقی که قبلاً ها بوده دیگه تبدیل می‌شه به روابط مادی و جسمانی. حالا اینجا هم از همون زمان این شروع شده. نمی‌گه که آقا این یه رابطه عاشقانه است، می‌گه نه، اینها به خاطر بدنها به هم نزدیک شدن و اولاد وجودا گلیب توالده و تناسله سبب ائتدی. همین شده که هی بچه بزان، یعنی هی نسل‌ها، توالد یعنی زاد و ولد پی در پی، از نسلی به نسل دیگر، یعنی و تناسل هم که هم به رابطه، الان در زبان فارسی به روابط جنسی زن و مرد گفته می‌شه که با هم رابطه جنسی برقرار بکنه، هم اینکه نسل‌ها، گردش نسل‌ها هستش تناسل. در اصل همینه، تناسل یعنی گردش نسل، از نسل به نسل، حرکت از نسل به نسل سبب ائتدی. و صلوات زاکیات، زاکی، ذکی، از کلمه ذکی باید باشه، حالا احتمال می‌دم زاکی، اگر نه عربی باشه. صلوات زاکیات و تحیات نامیات، اول سید کونینه، کونین. البته کونین نیستش، کونین، کون و مکان. کونینه و بنی ثقلینه اولسون کیم لسان حق اوزرینه آداب نکاحی بیلدیریب. حالا اینجا می‌گه که پیغمبرم آداب نکاح رو یاد داد به انسان‌ها. حلالی حرامی ده فرق ائیله‌دی. دخی الله و اصحابینه اولسون کیم. حالا برای، ببخشید، من الله گفتم، الله اول گفته بود، این غلطه. الله و اصحاب یه جا نمیاد. آلینه و اصحابینه اولسون کیم اسلام ملکونون بهترلریدیر و دین یؤلونون یا یؤلونون سروری‌دیر. دیل یولونون، یولونون، دیل یولونون سرورلری‌دیر. و بعد، قوتولدو. حالا تا اینجا سلام و صلوات می‌کرد، حالا از اینجا، تا اینجا خیلی مهمه. از نظر اسلامی ایدئولوژیست رو داره میگه که آقا من با این به دنیا نگاه می‌کنم، اعتقاد من اینه. و بعد، گؤردوم کی، بیر زامان خلقین اولولاری نکاحین قواعدین بیلیب ائولنمک رغبت ائتمیش دئییل. و ائولنمه‌یی ترک ائدنلر نکاحین آفتلرین مطلع اولوب ائولنمه‌یی ترک دئییل داخی، ترک دئییل داخی ارین عورت اوزرینه اولان، ارین عورت اوزرینه اولان حقلری، ارین عورت اوزرینه اولان حقلری کی، حدیثده گلمیشدیر، رعایت ائله‌مز و داخی دویون ائدلرین، دویون ادبلرین، دویون، یعنی جشن عروسی و دویون ادبلرین بیلمزلر و آتا و آنا، آتا و آنا، آتا و آنا اوزرینه و آتانین اوغلان اوزرینه حقلری رعایت اولماز و عقد نکاح ادبلرین و گلین اوزرینه، و گلین اوزرینه گیرمک و جماع ائتمک ادبلرین بیلمزلر. پس دیلرم کی، آرزو می‌کنم، بیر رساله یازون تا کی مذکور اولان احوال، خیلی کتاب بسیار مهمیه به نظر من. حالا این کتاب رو تاریخش رو نگاه می‌کنم، ببینیم که، یعنی اینو بخونیم، ببینیم که مثلاً 300 سال پیش، 500 سال پیش، 200 سال پیش ترک‌ها چه مشکلاتی داشتن در اجتماع. ببینید الان مثل این که امروز داره نگاه می‌کنه، میگه که انسان‌ها قواعد ازدواج رو مراعات نمی‌کنن، نمی‌خوان ازدواج بکنن، مردها حقوق زن رو به رسمیت نمی‌شناسن، پدرها حقوق فرزندان رو به رسمیت نمی‌شناسن، اصلاً نمی‌دونن چجوری باید ازدواج کرد، آداب ازدواج چیه، آداب عروسی چیه، آداب شب زفاف چیه، آداب رابطهٔ زن و مرد در اون خلوتشون چیه. میگه که برای همین یک، دیلرم، آرزو می‌کنم، بیر رساله یازیم تا کی مذکور اولان احواللره معلوم اولوب استفاده ائدن عزیزلر بو یولی جان، بولی جان، بو بولی جان خیر دعادن، بو بیجانی، بو بیجانی خیر دعادن اونوتمایالار و هم معلوم اولا کی، بو کتاب تورکی دیلی اوزره یازیلماغا سبب اولدور کی، بعضی عزیزلردن آنلارین امر ائتدیکلرینه اطاعت به قدر طاقت بیزیم اوزریمیزه واجب ایدی. حالا یه عده‌ای گفتن که آقا بنویس. این میگه امر کردن، اون اطاعت به امر اونها برای ما واجبه. و اوزرینه، حالا میگه معلوم اولا کی، بو کتاب تورکی دیلی اوزره یازماغا سبب اولدور کی، بعضی عزیزلردن آنلارین امر ائتدیکلرینه اطاعت به قدر طاقت بیزیم اوزریمیزه واجب ایدی. علی‌الخصوص عالم صدق و عالم تحقیق، کعبهٔ عمل و علم قبلهٔ ورع و حلم مخزن اسرار دین، معجز مفخر ابرار یقین حضرتلریندن اشارت ائله‌دی کی، بو کتاب تورکی اولا، عربی محفوظ اولمایانلار داخی بو کتابدان فایده توتالار. بو کتابین جمیع، ببینید زبان ترکی اهمیتش، ببینید چرا میگن که آقا مثلا، ترکی در دوره عثمانی. ببینید چقدر مهم بوده. حتی در میان مردم، حالا در میان دولتمردان که دیدیم، دولتمردا هی کتاب‌ها رو ترجمه می‌کنن و اینها، این یه طرفه. حتی، ولی از اون طرف داریم می‌بینیم که درویش‌ها، خانقاه‌ها، زاویه‌ها، افراد خودشون در جامعه، اونها که کتابخوان هستن، روشنفکران وقت یا دینداران وقت، میان میگن آقا کتاب رو به زبان ترکی بنویس. یعنی ترکی نویسی و ترکی خوانی در یک مقطعی از تاریخ ترک‌ها، در اواخر نمیگم، در دوره عثمانی شرف بوده. و این که میگن آقا نه mutlu Türküm، یعنی آتاتورک گفته، خب گفته، نمیگم که چیزه، ولی واقعیتش اینه که این در دوره عثمانی خیلی حرکت‌های پیچیده سیاسی موازی هم ایجاد شد در دوره مرحوم عبدالحمید دوم، که بتونن این خلافت اسلامی و دولت ترک رو سر پا نگه دارن. یکی از اونها این همین قضیه ترک‌ها بود، یکی مسلمانی بود، یکی خلافت بود، یکی ترکیت بود، یکی عثمانیت بود. یعنی بر اساس اینها هر جامعه، یه بخشی از جامعه به ترکیت جمع می‌شد، یه بخشی به اسلام جمع می‌شد، یه بخشی به مجلس جمع می‌شد، یه بخشی به عثمانی جمع می‌شد. یه چنین چیزهایی سبب می‌شد که بتونن جامعه رو اداره بکنن. خود آتاتورک محصول اون دانشکده‌ای است که همین عبدالحمید گذاشته بود، از اونجا بیرون اومده. حالا به هر حال می‌خوام بگم که اینجا می‌تونیم بفهمیم که چه اتفاقی در اون مقطع داشته می‌افتاده. بو کیتابین جمیع خلقه نفعی عام اوله. بنده دخی، بنده دخی احتمالاً، بن دخی، یعنی من. بنده نیست ها، من اشتباه خوندم. بن دخی آنلارین امر شریفلرینه امتثال ائدیب، تورکی دیل اوزرینه ترجمه ائدیب، متمنی و متوقع اودور کی، خیر قبوللره واقع اولونه. اوغوندوقجا بو گناهکاری دعادان اونوتمایالار کی، بو، الله رحمت ائله‌سین، این باید دعاش کرد. دعا اونوتمایالار کی، بو اقدانی دوشموش ایگون. بو ایگون، اویغون، همون اویغون. بو ایگون دوشموش دیل ریشه، بو اویغون دوشموش دیل ریشه عزیزلرین دعاسی دستگیر اولا و بو کیتابه، حال اسم کیتاب رو میگه، منبع الادب دئیه آد وئردیم. اسم کیتاب رو منبع الادب گذاشتن. علم حقایق نیست اسمش. حالا اون یکی علم حقایق بود. این کیتاب اسمش منبع الادب دئیه آد وئردیم. او 10 فصل اوزرینه مشتمل قیلدیم. حق تعالی‌دان دیلرم کی، بو کیتابی خیرله اتمامه یئردیمجی اولا. یئردیمجی اولا کی، جمیع یئردیمجیلری، یاردیمجی همین. یاردیمجی اولا، اتمامه یاردیمجی اولا کی، جمیع یاردیمجیلرین خیرلیسی‌دیر. خیرلیسی‌دیر. و هو حسبی الله و نعم الوکیل. الفصل الاول. فصل اول در چی بوده؟ نکاح رعیت، نکاحی رغبت ائتدیرمکده‌دیر. نکاحی رغبت ائتدیرمکده‌دیر. این فعل متعدی دو مرحله‌ای، فکر می‌کنم فقط در زبان ترکی هستش. ائتدیرمک. فصل ثانی، فصل دوم. نکاحون فایده‌لرین بیلدیریر یا بیلدیرر. این چون گفته رغبت ائتدیرمکده‌دیر، اینم می‌تونه باشه بیلدیریر. فصل ثالث نکاحین آفتلرینی بیلدیریر. یا بیلدیریر. فصل رابع ائولنمک و عقد نکاح عادتلرینی و خاتون کیشی‌نین. حالا اینجا نگاه کنید، خاتون کیشی‌نین، یعنی انسان زن. نمی‌گه که زن، خاتون کیشی، کیشی اینجا به مفهوم انسانه. خاتون کیشینی آلماقدا قینقیسی افضلدیر. حالا این قینقی یعنی چی؟ یکی دو بار دیگه هم این رو تلاش، حتی امروز تلاش کردم که از طریق AI این رو معنیشو پیدا بکنم، نفهمیدم که چی هستش. آلماقدا قینقیسی افضلدیر و قینقیسی یارامازدیر. قینقیسی. این چی هست؟ نمی‌دونم. این قینقی، بذارید ببینیم گوگل یه چیزی می‌تونه کمکی برای ما بکنه. بذارید اون جمله رو بنویسیم، شاید از درون جمله. قادین چی گفتش چی؟ خاتون کیشینی، عقد نکاح عادتلرینی و خاتون کیشی‌نین، بذارید همینجور مثل قدیم بنویسیم، ببینیم چی می‌شه. خاتون کیشی‌نین، خاتون کیشی‌نین، خاتون کیشی‌نین، بقیه چی بود؟ آلماقدا قینقیسی افضلدیر. آلماقدا قینقیسی افضلدیر. بذار ببینیم چی می‌گه. نمی‌تونه این رو در بیاره. بذار ببینیم AI اگر اینجا داشته باشم خیلی جالب می‌شه که AI چی بود اسمش؟ جیمنی. جیمنای. جیمینای. بذار ببینیم کجا رفت. این پایلوت، اینم اینجا. به نظر می‌رسد جمله‌ای که نوشتی ترکیب از واژگان نامفهوم یا اشتباه تایپی دارد، اما اگر منظورتان سیده ملک خاتون باشد، می‌توانم اطلاعات جالب درباره، نه، نمی‌تونه. نمی‌تونه. صبح هم یک کلمه‌ی شبیه این رو تلاش کردم، نتونستم در بیارم. این چی شد؟ کجا رفت؟ کتابمون چی شد؟ ای داد بیداد. نه. بریم دوباره این کتابمون رو باز بکنیم. این بسته شد، هر چی شد بسته شد. 25 صفحه. خب، رسیدیم به همون صفحه. آلماقدا قینقیسی افضلدیر. این قینقی یعنی چی؟ نمی‌دونم. قنفسی. و قینقیسی یارامازدیر و علامتی و صفتلریندن مفصل آنی بیان ائدر. فصل 9، فصل خامس. ببخشید، اینجا یه 9 گذاشته بود، من چیز شدم. فصل، آره، اینجا یه دونه 9 گذاشته خودش. فصل خامس، ارلرین ائولنمه‌یی قینقیسی یکدیر و قینقیسی یارامازدیر آنی بیان ائدر. آها، این رفت دوباره فصل خامس. اون فصل چیز بود. اینجا این فصل رو می‌خونم. حالا این فصل چند، چهارم بود فکر کنم. فصل چهارم بود. بله، فصل رابع. این فصل رابع رو می‌خونم که ببینیم این معنی رو می‌تونیم اونجا در بیاریم چی هستش. فصل خامس، ارلرین ائولنمه‌یی قینقیسیدیر و قینقیسی یارامازدیر آنی بیان ائدر. این فصل سادس. اینجا 10، یه عدد 10 هم اینجا گذاشته. احتمالاً صفحه‌ها رو می‌گه. حالا بذار برگردم ببینم این صفحه، مثلاً فصل اول هم گذاشته بود. از اینجا فصل اول، آره، شماره 1، فصل ثانی 3، احتمالاً این صفحه‌هاست. فصل ثالث 6، فصل رابع 7، فصل خامس 9، فصل سادس، فصل سادس 10، عورتین ار اوزرینه لازیم اولان حقلرین و ادبلرینی بیلدیریر یا بیلدیرر. فصل سابع 14، ارین عورت اوزرینه اولان حقلرینی و عورته خدمت ائتمک ثوابینی بیلدیرر. و عورت خدمت ائتمک ثوابینی بیلدیرر. فصل ثامن 80. دوگون ادبلرینی و گلین اوزرینه گیرمک، گلین اوزرینه گیرمک و جماع ائتمک ادبلرینی و عورتین رحمی صفتین و نطفه نئجه رحمه دوشدویون، یارادیلدیغین، بعضی ایکیز دوغدوغون، بعضی اکیز دوغدوغون و بعضی اوغلان آتا طرفینه بنزه‌ییب. بنزه‌ییب رو نگاه کنید، با «ک» نوشته. خیلی جالبه. برای اولین بار بنزه‌مک رو با «ک» نوشته. بنزه‌ییب و بعضی آنا طرفینه بنزه‌دیگین، بنزه‌دیگینین سرّینی و بعضی آدین، بعضی آدی، این ارکک، بعضی ارکک اولوب و بعضی قیز اولدوغون سرّینی بیلدیرر. حالا اینم در رابطه با اینه که خوندیم. فصل تاسع، صفحه 23 احتمالاً. اوغلان تاغماق احوالین. اوغلان تاغماق احوالین و ادبلرین و اوغلانین آتا و آنا اوزرینه اولان حقلرینی، این تاغماق احتمالاً باشه، دوغماق، زاییدن، فکر می‌کنم. اوغلان تاغماق احوالین و ادبلرین و اوغلانین آتا و آنا اوزرینه، آتا و آنا اوزرینه اولان حقلرینی، اوغلانا خدمت ائتمک فضیلتین بیان ائدر. فصل عاشر، دهم، آتایا و آنایا مطیع اولوب و اونلارا اییلیک ائتمک فضیلتین و یونلره و بونلارا عاق اولماغین گناهی بیان ائدر. فصل 11، حادی عشر، صفحه نذاشته برای این. صله رحمین فضایلین و ائتمه‌ینین گناهینی و ذی‌رحم، یعنی محرم اولانلارین، اولان کیملرین، محرم اولانلار کیملردیر و دائم بونلارینلا اولماغین ضررینی بیان ائدر. الفصل الاول، نکاحا رغبت ائتدیرمکده و ائتدیرمه‌مکده‌دیر. بعضی‌لر نکاحا ترغیب ائتدیرمکده مبالغه ائتدیلر. حتی دئدیلر کی، نافله عبادت ائدیب و خلوته گیریب ریاضت ائتمکدن یکدیر. یکدیر یا بکدیر. احتمال می‌دم این بک باشه. بکدیر، یعنی مهم‌تره. نتکیم امام ابوحنیفه‌نین مذهبی بودور و نکاحا ترغیب ائتمنلر دئدیکلر کیم اولی بودور کی، بو زمانه‌ده ائولنمه‌ینلر انکحوا، نتکیم ائتمه‌ینلره انکحوا، نتکیم غالب بولدولار کی، وجه معیشتده حراما مرتکب اولونور. بس اؤیله اولاجاق. حالا اینو دیگه ولش بکنیم، بریم این فصل 4 رو ببینیم. اون فصل 4 جالب بود برای من، ببینم که اونجا چه چیزی می‌گفت، اون کلمه چی بود. دارم نگاه می‌کنم که شاید بتونم فصل رو ببینم. نکاحین بئشینجی فایده‌سی، ایکینجی، حالا اینا رو، نه، اینا نیستن، اینا همون صفحه مال اونه. الفصل الرابع، پیداش کردم. عقد نکاح ائدنلرین بیلدیرر. بذارید اینو بزرگش بکنیم که بتونیم راحت‌تر بخونیم. کجا رفت؟ الفصل الرابع. عقد نکاح، عقد نکاح ائدیلرین بیلدیریر. دخی خاتون کیشی ائله‌مه‌یه قنقیسی اردیر. قنقیسی یرمزدیر. قنقیسی. و علامتی نه‌دیر؟ آنی بیان ائدر. ایندی نکاح عقدینین ادنا عقد واختیندا ازلی یا ازلی عقد واختیندا اهل صلاحین بیر جماعت اولماقدیر. باری نکاحا حاضر اولانین اقل عددی حدیثه رسول علیه‌السلام بویورموشدور کی، هر نکاحیده کی دؤرد کیشی حاضر اولمایا، اول نکاح باطلدیر. ائتدیگی زنادیر. بیری نکاح خطبه‌سین اوخویوجو و بیر اتکی عادل، بیر اتکی عادل تنگلردیر. عادل تنگلردیر و سنتدیر کی، ائولنن کیشی آللاها حمد ائده و پیغمبر صلوات گؤتوره و قرآندان مبارکلیک اوچون بیر آیت اوخویا و نکاح خطبه‌سی بودور: «الحمد لله الذی خلق الانسان من ذکر و انثی و جعله شعوبا و قبائل و خص من سائر الموجودات بالفواصل والفضائل، بالفواضل والفضائل و جعل النساء للرجال بواسطة النکاح حلائل و الصلاة علی رسوله.» حالا اینجا رسوله مدح، این چیه نمی‌دونم. بالخلق العظیم، بالخلق العظیم و حسن الشمایل و بعثه الارشاد الامم الی الحق بأوضح الدلائل محمد و آله و صحبه الکوامل. و بعد، اعلموا عباد الله ان الله تعالی امرکم بالنکاح و نهیکم یا نهاکم عن السفاح و قال فی معظم تنزیله، در کتاب قرآن فرمود، قوله تعالی: «وانکحوا الایامی منکم والصالحین من عبادکم.» نمی‌شه این الایام، نمی‌شه. الایامن، من اینجوری می‌خونم، حالا الایامن باشه، من الایامن منکم والصالحین من عبادکم و امائکم ان یکونوا فقراء یغنهم من فضله والله واسع علیم. و قال علیه السلام: «توالدوا او تکاثروا، توالدوا و تکاثروا فانی اباهی بکم الامم یوم القیامة ولو بالسقط.» آندا بیر مهر معین اوزرینه عقدین، عقد ائینلره، عقد ائینلر، حالا اینجا یک کلمه عایشه نوشته بوده، عایشه‌دن و سنتدیر. حالا می‌گه که حالا بیر مهر معین اوزرینه عقد ائده‌لر. و سنتدیر. عایشه رو حالا حذف کرده. و سنتدیر کی، نکاحی مسجدده ائده‌لر. و سؤال یا سؤال ائده‌لر. و سؤال ائده‌لر. عایشه‌دن و روایتدیر کی، عایشه‌دن روایتدیر کی، رسول حضرتدن، حالا حضرتدن بنی شعالیده حقلندی. شعالیده حقلندی. بیر ایکی یئلدن سونرا، بیر ایکی یئلدن سونرا ایدیکیم جماع ائتدی، اولدوغو شول آیتده و عورتلرینده بوندان حرمتلی یوخدور. عایشه‌نین سؤزون گتیردیگیمیزه سبب اولدور کی، بعضی صحابه‌نین مذهبی شؤیله‌دیر کی، شوال آییندا، آمما اینجا، اونجا شول خوندم و اینا شوال مسجدده ایدیلر و شوال آییندا ایدیلر، آییندا ایدیلر. عایشه‌دن روایتدیر کی، رسول حضرتلری دم حالا یئنی شوالیده حقلتدی یا جفتلندی. بیر ایکی ییلدان سونرا ایدیکیم جماع ائتدی. اول دخی شوال آییندا و عورتلرینده بوندان حرمتلی یوخدور. عایشه‌نین سؤزون گتیردیگیمیزه سبب اولدور کی، بعضی صحابه‌نین مذهبی شؤیله‌دیر کی، شوال آییندا ائولنمک روا دئییلدیر. اولونورسا دخی الغنی اولماز. عایشه‌نین بو سؤزو مذهبی ابطال ائتدی. آمما هر کیشی‌یه ائولنمک دیلر آلاجاغی، دیلر ائله‌جه‌یی عورتده دوققوز خصلت گؤزتمک گرکیر. حالا در هر زن باید نه تا خصلت می‌گه وجود داشته باشه. ائولندیکدن سونرا، ائولندیکدن سونرا دینینه و دونیاسینا و یئرینه و یئرینه نفعی اولا. خوب، اولکی خصلت عورتین دیانتین گؤزلدر، گؤزلده‌لر. اولکی خصلت، خصلت همان. عورتین دیانتین گؤزلده‌لر. زیرا کی، دینی اولمایان هم کندیگی، هم ارینی عاصی ائدر. خلق قتینده و هم حق قتینده. ارینین یوزون قارا ائدر. قلبینی غیریندن، غیرتیندن یا غیریندن تشویشه بوراخیر. زیرا کی، اگر ار تساهل ائدیب گؤردویونو هئچ دئمزسه، غیرتسیزلیگه سبب ائدرلر. و عورت دخی ار، حالا دیگه، من می‌خواستم اون معنی اون کلمه رو بدونم، متاسفانه نشد. فکر کنم بیش از 1 ساعته که داریم این کتاب رو، 1 ساعت 8 دقیقه است. بریم صفحه آخر این کتاب رو بخونیم، ببینیم این کتاب در چه تاریخی احتمالاً نوشته شده. اون رو اگه در بیاریم دیگه خیلی خوب می‌شه. برای اینکه اینو در بیاریم، این فصل ثانی عشره یک صفحه است، اگه بخونیم خوب می‌شه. فکر می‌کنم 5-6 دقیقه طول می‌کشه. بذار ببینم می‌تونم بخونم. فصل حادی عشره فی صلة الرحم. رسول بویورموشدور کی، رحم عرشیده اسلیمیشدیر. ائدر کیم کی یانا صله ائده بانا، کیم کی بانا صله ائده، حق تعالی‌یا اولوشور. کیم کی بنده‌نی، کیم کی بندینی کسیلسه، الله تعالی‌دان کسیلیر. و دخی بویورموشدور کی، رحم بیر تمردیر. الله تعالی ائدر کی، ائدر، حالا اینجا برای اولین بار این رو دیگه می‌گه. ائدر، کلمه ائدر رو به کار می‌بره، یعنی به معنی گفتن، ولی در صفحات قبلی از این کلمه استفاده نمی‌کرد، به خصوص وقتی از عایشه صحبت می‌کرد از این کلمه استفاده نکرد. الله تعالی ائدر کیم کی سانا واصل اولا، بن آنی کندینه واصل ائده‌گیم کی سنی قطع ائده. بن آنی کندیمدن قطع ائدریم. حالا اینجا جمله‌ها فرق کرد. نوع ادبیاتی که اینجا کار می‌بره، دیروز در یک کتاب دیگری با این مواجه شدیم. به نظر اومد در بخشی از کتاب به قلم یکی دیگری نوشته شده که با لهجهٔ یه منطقهٔ دیگری، مثل یا ترکمنستان یا دیگر نقاطی که مثل ازبکستان اینها نوشته شده باشه، نمی‌دونم. من اینها رو نمی‌دونم، ولی این رفته به لهجهٔ اونها، برای همین لغاتش هم متفاوته. لغاتی هم که میاره، مثلاً قطع ائدریم، یعنی من قطع می‌کنم. هر کسی که صلهٔ رحمش رو از فامیلاش قطع بکنه، منم، پیغمبر میگه که رابطه‌م رو با اون قطع می‌کنم. اما اینجا چجوری می‌نویسه؟ کندیمده قطع ائدرین، من ده قطع می‌کنم، اینجوری. و رسول دئمیشدی کی ملائکه، حالا متصل، نازل اولماز منزله، منزل نازل اولماز شول قومون اوزرینه کی آنلارین ایچینده بیر صلهٔ رحم ائتمز اولا. و هر کیشی کیم دیلر حق تعالی کندویه ذوق بسط ائده، صلهٔ رحم ائتسون. هر کسی که می‌خواد خداوند به اون یه ذوقی بده، باید صلهٔ رحم بکنه. و بویوردو کی کیشی‌نین عؤمرونده 3 گون قالمیش اولسا، صلهٔ رحم ائتسه، عؤمرو 30 ایل اولا. دخی صلهٔ رحم ائتمک واجبدیر. صلهٔ رحم ائتمکده درجات متفاوتدیر. اگر صلهٔ رحمده زیاده زحمت چکرسه، اجرت دخی چوخ اولور. اجرت، اجر. اجرت دخی، حالا دستمزدم ما بهش می‌گیم، در اجرت می‌گفتیم. اگه یادم باشه، در گذشته می‌گفتیم اجرت. اجرت اگر زحمت چکرسه، آز اولور. و اگر بیر شهرده بئله اولسا، آنا گاه-گاه وارسا، سؤز سؤیلشسه، سلام وئرسه، آنی دخی اجری واردور. و شول کیشی کیم الیندن گله، اغبیا ائده، ارک، اره، عدل، صلهٔ رحم ائدنلردن دگیلدیر. حالا این چی شد؟ و شول کیشی کیم الیندن گله ائتمه‌یه، الیندن گله ائتمه‌یه، اول صلهٔ رحم ائدنلردن دگیلدیر. از دستش بیاد ولی انجام نده. اون انسان از اونهایی نیستش که صلهٔ رحم می‌کنن. موسی پیغمبر مناجاتده دئدی کیم، یا الهی، نئجه صلهٔ رحم ائده‌ییم کی بنیم خلقیم عراقلاردا قالمیشلاردیر. حالا چطور صلهٔ رحم بکنم که بنیم خلقیم، آذربایجانی‌ها، از من دورن، عراقلاردا قالمیشلاردیر. کیمی شرقلره، کیمی مشرقده و کیمی مغربده‌دیر کی حق تعالی حضرتیندن نوا گلدی کیم، یا موسی، سن زحمتلی اولان نسنه‌یی صلهٔ رحم اوچون اختیار ائتمه‌میسن. دئدی، آندان بیل کی خصمین و قومون قرابتی اوچ قسم اوزرینه‌دیر. اولکی اودور ذی‌رحم اولا، یعنی قوم محرم اولمایا. یعنی بیری بیر یوزون گؤرمک حلال اولمایا. عمی قیزلاری و عمی قیزلاری گیبی، عمه قیزلاری گیبی و دایی قیزلاری و تئیزه قیزلاری گیبی. ایکینجی قسم اودور کی محرم اولا. حالا اونا محرم نبودن، می‌شه باهاشون ازدواج کرد مثلاً. محرم اولا، یعنی اول باید از اون دورها شروع کرد، به نزدیک‌ها رسید. محرم اولا، یعنی گؤرونمک حلال اولا، ذی‌رحم اولمایا، یعنی قوم اولمایا، رضاعدن آنالار گیبی. مثلا، برادرانی که شیر یکی رو خوردن، مثلا، من شیر فلانی رو خوردم در بچگی، با اون خواهر برادر شیری هستیم. اینا هم محرمن، اما دورن از هم. ایکینجی قسم اودور کی، محرم اولا، یعنی گؤرونمک حلال اولا، ذی‌رحم اولمایا، اما از یک رحم نیستن. یعنی قوم اولمایا، قوهوم قارداش اولمایا. رضاعدن آنالار گیبی، قارداشلار گیبی و عمه‌لر گیبی، عمه‌لر و تئیزه‌لر و کندینین عورتی و آناسینین عورتی گیبی. آتاسینین عورتی گیبی. مادر ناتنی مثلا. کندی عورتی و آتاسینین عورتی گیبی. مثل مثلا زنان پدرش و زنان خودش و از این حرفا. گیبی. کندیه اونی اولور و کندینین، کندیه اؤگئی اولور، اوگئی. اینجا گ رو گذاشته، کشیده رو گذاشته. اؤگئی اولور و کندینین جاریه‌سی و اوغلونون عورتی و جاریه‌سی گیبی. حالا کنیزای خودش، کنیزای فرزندش، کنیزای زن پسرش و اینها. و جاریه‌سی گیبی. اوچونجو قسم اولدور کی، ذی‌رحم و محرم اولا، آنلار بودور کی، اولان اقسامین غیریدیر. آنالار و قارینداشلار گیبی و قارینداش قیزلاری و گیبی. بونلار شونلاردیر کی، صله رحم ائتمک واجبدیر. حالا برای اینها واجبه. ذی‌رحم و محرم اولسون، اولماسین و هم اولورلار دئدیگه قوم قبیله ایله کیشی بئله اولماق عیب دئییلدیر. اییی دئییلدیر. کیشی ایله بئله اولماق اییی دئییلدیر. دائم بئله اولاجاق. اولاجاق هم، دائم بئله اولاجاق هم یوزونون، قاشین، آنلارین حرمتی قالماز و هم آنلارین قاتیندا یونون حرمتی قالماز. اینم، من فکر کنم یوزونون حرمتی قالماز. آخر تمام اریشمه‌یه مؤدی اولور. گرکدیر کی، اقربانی گاه-گاه زیارت ائده‌لر کی، بیله‌لر ائرمک، الفت و محبت زیادت اولور. ائتمک، الفت و محبت زیاده اولور. مثلا، جمعه‌دن جمعه‌یه بیر کز و آنلار و خصمدن و قومدن قتینده حاجتی اولماسا قبول ائده. گلدیکجه آن اوچون سعی ائده و دخی آتاسی اؤلدوکدن سونرا عمه‌سینی و بؤیوک قارینداشینی آتاسی یئرینه بئله آتاسی و آناسی حاققینه و جهله رعایت ائدرسه، جهده رعایت ائدرسه، آنلارین حاققین دخی اؤیله رعایت ائده و سؤزلرینه مطیع اولا. حدیثده گلمیشدیر کی، بؤیوک قارینداش کوچوک قارینداش اوزرینه حاققی آتانین اوغول اوزرینده اولان حاققی گیبیدیر و دخی کیشی گرکدیر کی، قجن کندی اقرباسیندان بیریسی بیر یئرده قول یا قراویش اولموش اولسا، ساتین آلیب آزاد ائله‌یه. قول یا قراویش. حالا این قراویش چیه نمی‌دونم، ولی قول می‌دونم که برده است. اگه یکی از فامیل برده گرفته باشه، بره اون رو بخره و آزاد بکنه. حالا اینجا به درستی بئله ائتمک، صله رحم ائتمک تمامینده‌دیر. و اکمل الحمد لله علی التمام و للرسول افضل الصلاة والسلام. اللهم اغفر لکتابة هذا الکتاب ولوالدیه ولاستاذی ولصاحب هذا الکتاب. صاحب این کتاب کیه؟ اسعد الله لنا و له فی الدارین افضل الصلاة و احلی التحیات علی المختار. دیگه این سنه گفته، سنهٔ 900 و مائة و الف. اینم 1127 یا 28، اینه. اینم همون ساله. مصطفی ابن احمد غفر الله عنه و لوالدیه و احسن الله و آلهما سنهٔ ثمانین مائة و الف. تسع ثمانین، سنهٔ تسع ثمانین مائة و الف. 1128. من اینجوری می‌خونم، یا هفت، یکی از ایناست. حالا تسعه، سبعه، تسعه است، هشته. اینم تاریخ این کتابه. به نظر من این کتابات اخیر که مربوط به ازدواج و این چیزا هست و مسائل رو رد چیز می‌کنه، و این کتاب به ما داد که ببینیم این چه سالی بود، به چه تاریخی بود. اگه بتونیم اینو در بیاریم، 1128 منهای 1446 مساوی است با 318 سال قبل این کتاب میگه که نوشته شده. حالا با خواندن این کتاب اخیر، می‌تونیم از نظر جامعه‌شناسی نگاه بکنیم، ببینیم که جامعهٔ ما مسائلش در رابطه با مسائل جنسی، روابط اجتماعی خانوادگی، روابط فامیلی و دوستان، آمد و شدها و اینها، چگونگی ازدواج‌ها و اینها، تغییری کرده نکرده. اگر تغییر کرده، در چه جهتی بوده؟ اگر تغییر نکرده، چرا نکرده؟ و اگر تغییر نکرده، آیا عقب هم رفته، بدتر شده یا بهتر شده؟ می‌شه اینها رو از نظر جامعه‌شناسی می‌شه مقایسه کرد. وضعیت موجود رو با وضعیتی که بوده 318 سال قبل، می‌شه اینها رو با هم مقایسه کرد و به یک جمع‌بندی خیلی زیبای جامعه شناختی رسید. حتی متوجه شد که آیا آداب و سنن ازدواج و روابط خانوادگی یکسان هست یا تغییر کرده؟ آیا تکنولوژی‌های امروزی، آیا این چیزهایی که ما از غرب گرفتیم، یعنی ایدئولوژی‌هایی که از غرب گرفتیم، مثل چی؟ مثل کمونیسم، سوسیالیسم، ماتریالیسم، مثل لیبرالیسم، مثل کاپیتالیسم، مثل ایندیویدوالیسم، مثل freedom، آزادی‌ها، مثل human right، حقوق انسان، مثل حقوق زن، مثل حقوق کودک. اینا چیزایی هن که ما در این 318 سال گذشته که نه، در همین 70، 80، یه 100 سال گذشته، این 100 سال گذشته اینها رو از غرب گرفتیم. غرب اینها رو به ما پمپاژ کرده و با پمپاژ اونها ماها رو اداره کرده، تونسته افکار ما رو بسازه. گاهی چیزهای جدیدی به عنوان فکر جدید، ایدئولوژی جدید میاد میده و طرفداراش رو جمع می‌کنه به اون، یعنی اون طرفدار جمع می‌کنه، این دنیای جدید می‌تونه مدیریت بکنه این انسان‌ها رو. همونطور که عرض کردم، همونطور که عبدالحمید، مرحوم عبدالحمید، چهار پنج تا نظریه سیاسی رو از طرف افراد مشخصی که ظاهراً حتی دشمنی می‌کردن با حضرت عبدالحمید رحمه الله، پیش می‌برد که بتونه این روشنفکران و مخالفان اینها رو در اون جاها جمع بکنه، به نوعی مدیریت غیر مستقیم بکنه. در غرب هم همین کارو می‌کنه، یعنی هم به طور مستقیم و هم غیر مستقیم مدیریت می‌کنه. مستقیم از طریق اشغال مستقیم خاک تمام آسیا، آفریقا، در 250 سال گذشته اشغال شده توسط غربی‌ها. این اشغال مستقیمه. اشغال غیر مستقیم که خیلی ما متوجه نشدیم، و فکر کردیم حالا چون اینها از نظر نظامی و صنعتی و تکنولوژی جلوترن، پس حقن، اومدیم ایدئولوژی‌های اینها رو هم پذیرفتیم. حالا ببینیم که با خوندن این نوع کتاب‌ها می‌تونیم مقایسه بکنیم که آیا این ایدئولوژی‌ها، این نظریه‌های جدید مثل فروید و نمی‌دونم، مثل، نمی‌دونم، حالا اون چی بود، داروین، تنازع بقا و نمی‌دونم جهش فلان و اینها رو گفته، آیا اینها در جامعهٔ ما و در نوع زیست خانوادگی، جمعی و فردی ما و اینکه علاقه به ازدواج داشته باشیم، چرا علاقه نداریم، چرا علاقه داریم، چرا می‌خوایم ازدواج بکنیم، چرا نمی‌خوایم ازدواج بکنیم، چقدر مادیات و پول داشتن و نداشتن درش نقش داره، چقدر اصلاً پایبند به اصول ازدواج هستیم، چقدر وفادار به هم هستیم، چقدر وفادار نیستیم، اینها رو می‌شه با گذشته مقایسه کرد و به یه نتیجهٔ جالبی رسید. به نظر من کتاب بسیار جالبیه برای کسایی که بخوان یه کار تحقیقاتی بر روی جامعه انجام بدن. خب، حدود 1 ساعت و 26 دقیقه و 7-8 ثانیه است که داریم صحبت می‌کنیم. همینجا کافیه. شب و روزتون بخیر. الله پشت و پناهتون. به امید دیدار.